بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ چونکہ ما اے چیز شر بزانیں، قرآن مجید وانگ اور آئی زانگ اور قرآن چہ ہدایت زیرگ، اے مسلمان واسطہ الم و لازمی ایں، دین اسلام بنیاد ایں۔ چم واسطہ قرآن مجید سکگ واسطہ، تعلیم واسطہ براتانی کوشش ہستاں بازینانی۔ تو اے یک چینلے کلام اللہ نامہ، کلام اللہ 30۔ اے یوٹیوب اور ٹک ٹاک دوئیناں ہستے۔ اشیا شیخ عبدالغفار رحمت اللہ علیہ بلوچی ہما تفسیر کہ ہستے ہمائی وانیت۔ سورتا وانیت، پدا شیخ جند تفسیر بیان کن۔ آئی توکا دگہ زیادہ ہی مطلب نیستیں چہ وت نیمگا چاہیے۔ تو اے چینل یک مہم چینلے، پرچہ اشیا آواز بیان کا، بازیں نبشتہ نہ زانت۔ نی اشیا گوں توارا اے واجہ بیان کا، مئے برات ابو عبدالرحمن تگران ئیگی۔ تو چم واسطہ زیادہ زیادہ اے چینل ءَ شنگ ہم بکنے تو وت گوش بدارے۔ مستریں چیز ہمش کہ انسان گوش بداری، فائدہ چست بکن۔ تو چم واسطہ اشیا براتاں درستاں گزارشیں کہ اشیا گوش بدارے اور اشیا دیما زیادہ زیادہ شنگ بکنے اور اے من دیتہ و چارتہ و یک یعنی شریں طریقہ یا آ دیما برانے۔ اللہ شمارا جزا خیر بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔